بسم الله الرحمن الرحيم. Today we will discuss the period of King George the First and George the Second. First George and Second George, you know that their origin from Hanover in Germany, as I said last lecture. And you know well that they weren't from an English origin, or they weren't brought up in England, as I said to you last lecture. George the First was born and brought up in Hanover in Germany, okay? And he came to rule England on the claims that his mother would rule England, but she died after Queen Anne. She was a cousin for Queen Anne, and she died before here a very short period. Okay, so King George the First came to rule England, and he didn't know the English language altogether, and he didn't know the nature of England altogether. Okay, so we can write he was crowned in. He was crowned in Kent after the death of Queen Anne. 1743. And King George the Second. Kent by George the Second. 1727. His son. The policy of the ministers, especially the prime minister during their rule, tried to maintain their rule, as to أكد or to keep their rule in England, as in يحافظوا عليهم, okay? As they were from the royal dynasty اللي هي السلالة المالكة. So King George the First led the matters all together to his prime minister. Okay, he didn't know the English language, he didn't know the English nature, and also he kept many mistresses, so he wasn't attractive for the English people. In fact, they hated him, but his prime minister, as we will see, Robert Walpole, tried his best to prevent any revolution against George the First. يبقى هو اللي كان حاكم بالفعل كان هو روبرت والبول Prime Minister, not George the First. George the First led the matters in England in the internal policy and in the foreign policy to Robert Walpole. Okay, Robert Walpole was a Whig leader, do you know Whig party? Okay. He was أول حاجة a Whig leader. Okay. عشان كده الفترة دي كلها تقدر تقول كان بيسموها Whig supremacy. ليه؟ لأن الحزب ده نمى قوته بشكل كبير جدا and became very powerful because the leadership of Robert Walpole خلى هو وحزبه أقوياء واستقوا على البلد كلها فسموها ويك سبريمسي. الفترة دي كلها اسمها ويك اللي هي حكم ذا رول اوف جورج ذا فيرست اند جورج ذا سكند. ويك سبريمسي تقع من سنة كام لكام؟ 1715 يعني the second year of the rule of King George the First or after his coronation and 1760 سموها Whig supremacy. طيب الحكاية دي you can say George the First or King George the First led the constitution to be made by the commons or by the parliament and by the
prime minister. So he gave an admission or a permission with the constitutional liberties, الحريات الدستورية, constitutional liberties. Okay, because of King George I, هو ساب الأمور خالص من إيديه, وبالتالي حصلت تطورات developments وتغييرات في الكونستيتيوشن, في الدستور وفي الحكومة. بقى هم يعملوها كده لوحدهم, وهو وجوده كده زي ما تقولي فيجر هيد كده, حاجة شرفية بس, وساب الدنيا. محدش خلاه كده زي ما هو موجود مثلا today. اليومين دول الملكة وجودها شرفي بس, مش كده؟ بس محدش حاطه في المكان دي إلا هو بإيده. يعني هو ساب الأمور لأنه مش عارف to control England or to rule England. فعمل ايه؟ ساب الدنيا كلها لروبرت والبول in the parliament. طب نقرب الفوكس شوية بالسكوب to روبرت والبول, لان you can say he was the most important figure at the time. محدش يقدر ينازعه ولا يقول في مكانته اي حاجة. نشوف روبرت والبول was born in was born on 26 August 26 August من كام؟ انا خليك تحفظ التاريخ بتاعه. 1676 سنة, مش كده؟ 1676. And he died on 18 March مارس انت 45 17 45. اوكي, سهلة جدا. قبلها بس بثلاث سنين هو ساب كل منصبه وساب الدنيا كلها والمناصب اللي تولاها كلها, وهنعرف ليه يعني في 42 عشان تربط بس التاريخ ببعضها. اوكي, فروبرت والبول was from gentry class. فاكرين طبقة الجنتري اللي هي lower than the noblemen, ومع ذلك he ruled England as the prime minister or de facto prime minister. هو أول the first prime minister حقيقي زي ما احنا بنقول لإنجلاند. اوكي, and also he gave the permission to the Whig leaders in the parliament to be very powerful according to him. كلهم وراء. Okay, and he controlled the House of Commons, كمان سيطر عليهم, in order to prevent any revolution against George the First and George the Second after him. يبقى فضل prime minister طول الفترة دي. So this period is considered the longest period of any prime minister or any British prime minister. أطول فترة prime minister هي دي. ليه؟ لأنه قعد من سنة كام؟ قعد من 21 ل 42. Okay, from prime minister from 1721 لغاية 1742. دي تعتبر the longest period of any prime minister in England. Okay, during this period he kept peace and stability in England, and also he was a peacemaker in his foreign policy. He kept the relations between England and the European countries stable and in peace, especially after Marlborough Wars. لو تفتكري من أيام William III لما قلنا عليها, England didn't wage a war against any country. قعد الفترة دي كلها peace and stability without any war after من ايام Marlborough Wars اللي قلنا عليها لويليام ذا ثيرد. اوكي, معنى كده ان he gave in England peace and stability and the progress and the prosperity. He tried to work to make the taxes low, وده حلو لمصلحه الناس, and to make prosperity in trade, especially imports and exports, وخصوصا الاكسبورتس اكتر لانها تجيب foreign currency, عملة اجنبية. He made many developments inside England that all the people loved him. And also George I and George II and his wife كمان
كل العيلة المالكة كانت loved him so much and most of the ministers كلهم معاه في الكابينت اللي هي رئاسة الوزراء أو مجلس الوزراء زي ما احنا بنسميها، وكل الناس اللي كانوا موجودين even the house of commons couldn't do any revolution against George the first in spite of his policy. يعني على الرغم من سياسته وعلى الرغم ان هو ما بيعملش اي حاجه، بس ما حدش قدر يعمل ضده ثوره because of the wise policy of Robert Walpole. اوكي، كمان روبرت والبول was elected in parliament in 1701. اول ما دخل اول مره البرلمان كانت 1701، أول مرة يروح فيها البرلمان عن طريق إلكشن، اختاروه بانتخاب، كان محبوب وكان كلهم رشحوه، وبالتالي كان 1701. شوفي بعدها ب 20 سنة هيبقى هو البرايم مينستر. And he had many supreme زي ما بنسميها positions in England. يعني مش بس على قد البرلمان، تولى كذا حاجة، عشان كده حتى آخر منصب هو تولاه بعد ما ساب البرايم مينستر بقى Earl of أورفورد. إيرل وده منصب رفيع جدا. اوكي، إيرل اوف أورفورد. هي ووز ا جريت بوليتيشن اولسو، وزي ما قلت لك كان فيري وايز، اند هي صوت زي ما بيسموها مودريشن الاعتدال، كان معتدل في كل سياساته. Also he was kind hearted، كان قلبه عطوف جدا. And he was or he had good sense. كل الصفات دي or these characteristics خلته يحتل مكانة عالية in the royal family، يعني بقى هو اللي ماشي الدنيا كلها in England، وهو تعتبر الحكم او مقاليد الحكم في ايده زي ما احنا بنسميها، he ruled England فعليا يعني. Okay. When there was a war in Europe، كان بيسموها ايه الحرب دي، اسمها Polish Succession. He didn't wage a war with them. He didn't had a war with France. خلاص أمن إنجلترا، بدليل إن الملكة لما قالت له اللي هي Queen the wife of George the second اسمها Queen Caroline، when she asked him to share in this war، قالت له احنا نشارك في الحرب دي in order to have some gains، يعني وهيبقى لنا بعض الحاجات، قال لها مدام there were about 50,000 soldiers slain، ذبحوا يعني او اتقتلوا or killed in Europe and there was no one of them an Englishman، مفيش واحد فيهم انجليزي، كل الناس دي اشتركت في الحرب وخسرت ارواحها حوالي 50,000 واحنا ما عندناش واحد بس انجليزي خسرناه. اوكي؟ فما فيش داعي، there is no need in order to wage or to share in these wars. حرب كانت دايره في اوروبا وهو قاعد كده بانجلترا ايه في peace و stability. اوكي؟ طيب للاسف هيجي يحصل sorrowfully there was a cause for war with Spain، اللي هي دايما دايما تحرك الناس في انجلترا اللي هي تريد التجاره. War with Spain. الكلام ده هو طبعا he refused to go or to wage this war and he tried to solve the problems with Spain by negotiations and by peace. ما ينفعش طبعا يعمل المفاوضات دي ويحل المسألة. And he tried to go to Spain and to try to negotiate with them in order to have or to prevent some of the limitations of the Spanish limitations on war، but للأسف this failed. فبالتالي ما عادش قدامه إلا إن هما يدفعوا للحرب مع إسبانيا in order to secure trade in زي ما بيسموها South America، في جنوب أمريكا. In وللأسف خاض الحرب، الكلام ده كان سنة 1739.
بقينا في سنة 39. يعتبر السنوات دي years of sadness بالنسبة لروبرت والبول. أولا his first wife died in كام 37 في 37. His second wife died when she was giving a birth كمان في 38 38. And he waged the war in 39 في 39. ثلاث سنين بالنسبة له كان ثلاث سنين حزن كلها. Because طبعا he failed in this war. يعني حد مش خالص في السلاح، فتتوقع انه مش هيعمل اي خطه حرب ناجحه ولا هينجح اصلا في الحرب. حد بيتكلم بالسلام وكل كلامه مفاوضات وسلام ونحل بالكلام وما نستخدمش اني ويبون. فلازم طبعا to fail and Spain defeated England at this war. طبعا this give to his enemies an excuse in the parliament in order to make him out of his position as a prime minister and out of the parliament. للأسف بقى ما صدقوا زي ما قالوا بقى كده حتى خلاص وفيلد ان ذا الكشنز في الانتخابات في البرلمان وخرج من البرلمان ومن منصبه. الكلام ده كان سنة 42 in 1742. فاضل ثلاث سنين ويتوفى مش كده؟ احنا قلنا نهايته كانت he died in 45. باقي ثلاث سنين King George II gave him a pension اداله معاش about 4000 English pounds. تخيلي اداله معاش بيعيش عليه 4000 وقتها عامل ازاي يعني؟ اوكي and ناس كتير بتقول لي in fact he ruled England in spite of leaving his position. هو اللي برضه كان بيحكم وهو اللي ماشي السياسه بسبب قربه الشديد من البيت الملكي من الملك ومن زوجته بشكل كبير جدا جدا ومن المينسترز. فكلهم ياخدوا رايه ويمشي الدنيا برضه وهو مش برايم مينستر وكلهم ايه يديهم to counsel him ياخدوا المشوره منه although he left his position. Okay? His enemies made a committee against him. عملوا لجنه كده in order to ask him about his belongings and his the period of ministry الفترة اللي كان فيها إن في الوزارة يعني. But they didn't find any proof against him. للأسف ما لقيوش أي حاجة، فضلوا يفتشوا ويقلبوا ويسألوه ويحققوا ويعملوا but they didn't find anything against him. ما كانش في أي حاجة عليه ولا أي حاجة ضده أبدا أبدا اتمسكت عليه خالص لغاية till he died. And برضه because of him تقدري تقولي when King George the second gave him a palace اداله كده a gift كده هديه قصر in Downing Street. اسمع عن Downing Street مقر البرايم مينستر. Downing Street palace قصر Downing Street اداه له كده as a gift in order to live in it but he refused it. قال بس during the period of my rule as a prime minister I can stay in it but after me it will go to my successors اللي هيجوا بعدي. يبقى بسببه خلى داونينج ستريت زي بالظبط البيت الابيض كده في واشنطن مقر الحكم الامريكي. هنا داونينج ستريت مقر البرايم مينستر. اي رئيس وزراء يجي في بريطانيا بيقيم في القصر ده في داونينج ستريت يخلص الفتره بتاعته وحد his successor يجي يعيش فيه. اوكي because of روبرت والبول. اول واحد عملها هو روبرت والبول وقال مش هاخد ليه خالص دي بس هعتبرها بروفيشنال جيفت كده فور ماي جوب بس. اوكي برضه ده كانت من ضمن الفضائل بتاعته ومن ضمن الحاجات ذات تقدري تقولي انجلاند lost him when he died خسرته. And after about 15 years 15 سنة لما جه واحد تاني زيه he was bent وده لسه مش هناخده دلوقتي بس خليكي فاكرة الاسم ده. هو اللي جه برايم مينستر عوض شوية عمل a compensation some sort of a compensation and replaced روبرت والبول. اوكي بعد كام؟ بعد 15 سنة من السياسة اللي فيها تخبط واللي فقدت فيها انجلترا كتير كتير جدا. اوكي طيب اللي توقعه روبرت والبول when they wage a war against Spain and against Europe again
توقع hostilities over France again. ما احنا كنا قفلنا على حكاية باب فرنسا بقالنا من أيام المارلبور وورز. لا. تاني جددوا العداء معاهم تاني السكسسورز اللي جم بعده والمينسترز والوزراء اللي جم بعده جددوا العداء تاني with France and with Spain طبعا لأن هما كانوا داخلين الحرب مع إسبانيا وما سكتوش. ده عمل إيه؟ خلى فرنسا تدعم النورث لاندز شمال اسكتلند. في هناك زي كلانز، عارفة كلانز اللي هي القبائل زي قبائل بدو سينا عندنا كده، كلانز في النورث لاند ان اسكتلند. فرنسا سبورتد ذيم ان اوردر تو ميك ريفوليوشن اجينست كينج جورج ذا سكند. اوكي؟ وفعلا دعمتهم بالسلاح والقوة والجاكوبيتيزم، اسمعني الجاكوبيتيزم جماعة دينية، دعمت الموقف جدا في ان انجلاند اند ان اسكتلند. وبالتالي قاموا بثورة وحرب and most of the English soldiers were in Europe أصلا. فاستغلوا غيابهم ومين اتحد معاهم ومين عمل الثورة دي؟ واحد من بيت الستيوارت لسه أحد أحفاد كينج جيمس الرابع أحد أحفاده made this revolution وكان اسمه إدوارد ستيوارت. عمل ثورة سماها إدوارد ستيوارت. لازم تفتكر الاسم ده عشان خاطر جيمس وتشارلز مش هتنسيه. إدوارد ستيوارت ميد ريفولوشن اسمها ذا 45 زي ما احنا بنسميها كده، ذا 45 اسمها 40 هي اسمها كده الثورة 5 ال 45 هنعرف ايه سبب التسمية. اوكي؟ إدوارد ستيوارت اتحد مع النورث لاند كلانز القبائل دي وابتدى يعمل ثورة اجينست انجلاند وللاسف معظم الجنود موجودين في اوروبا. اوكي؟ طيب ثورة او الريبيليون اوف ذا 45 كانت في سنة 45 فعشان كده سموها ثورة الخمسة زي ثورة 19 عندنا سموها ثورة ال 45 فتسمت ثورة ذا 45 كده حتى لما تعملي سيرش تكتبي ذا 45 ريفولوشن. اوكي؟ بقيادة اندر ذا ليدر شيب اوف ادوارد ستيوارت وحاول كتير ان هو يقلب نظام الحكم الانجلت ده اللي كان متوقعه روبرت والبول. طول فترة بقائه ال 21 سنة ولا ال 22 سنة في as a prime minister وهو متوقع انه ممكن يحصل revolution وانقلاب لايه؟ لبيت جورج، جورج الأول وجورج الثاني، أوكي؟ وفعلا بعد نظره كان صحيح، بعد هو ما توفى قامت الثورة اللي هي ثورة ال 45 من إدوارد ستيوارت وقال طب ما احنا أحق بي تو بي ذا كينج أوف إنجلاند، ما احنا من بيت ستيوارت، احنا كان عندنا جيمس أهو جه حكم كيف وتشارلز ما احنا اولى من الايه الهانوفريان دايناستي او الهانوفريان هاوس بدل جورج وجورج الثاني والكلام ده كله. اوكي؟ بات ان فاكت هي فيلد اخيرا ذا انجلش ارمي ديفيتد هيم اند هي دايت اوتسايد اوف سكوتلاند فروم ا ستروك جاله حاجه ما يشبه بالجلطه يعني ا ستروك. طبعا هو ضايق فروم سادنس يقال ان هو من حزنه انه ما قدرش يحقق اهدافه ويحاول كتير ان هو يتحد مع اسبانيا ومع فرنسا ومع ده ومع ده ويروح اوروبا ويروح زيارات لاوروبا عشان يعمل انقلاب لجورج ذا سكند واخيرا هي فيلد فشل فمات بستروك وما ماتش في الحرب. اوكي؟ طيب النتيجه الريزلت اوف ذيس 45 ريفولوشن الريزلتس كان ليها عدة نتائج طلعنا بيها كلها كانت فايدة. اوكي؟ results of this 45 revolution. أول وأهم نتيجة the government became very powerful وأنا بكلمك في الأوضاع في اسكتلند. became very powerful خلاص؟ بقى إدى فرصة to the institutions of the government to be very powerful. ما عادش الحكم للكلانز للقبائل يعني فاهمه ما عادش قانون القبيله بقى الحكومه. This is number one. Number two or result number two the end of Jacobitism in England as a political party in England and in Scotland انتهوا كحزب سياسي. Okay? Jacobitism انتهت. Number three Scotland became or had one law قانون واحد and the same customs as England.
خلاص بقى لهم قانون واحد ونفس العادات ونفس التقاليد كلها بتحكم واحده. Number four, Scotland achieved a great progress and prosperity in agriculture, in education, in many fields of life. حققت بقى خلاص يعني انتهت السلاله دي وبداوا اللي بيحكموهم الانجليز فبدا يحصل تطورات progress and prosperity على مدى العصور and in trade وفي التجاره. For the first time, Scotland could commerce تتاجر with any country freely بحريه جدا. Okay. كمان they had new roads in order to relate between the north شمال اسكتلند and the south and England. ابتدوا يبقى في حفر للطرق او تمهيد لطرق جديده تربط الشمال بالجنوب وايه وتربطهم بانجلند. دي كلها كانت ريزلتس من مصلحه اسكتلند. يعني الثوره دي كلها صحيح مات اللي مات فيها وخسروا اللي خسروا فيها لكن كان كلها فوائد مفيده جدا لاسكتلند. فهمتوها؟ Could you understand these results؟ كلها كانت مصلحة. كمان الريليجن بدأ ما يبقاش الريليجن متساب in the North clans، لا ده بدأ البريسبيتوريان بريستس والرجال الدين الريليجيوس من to go to the North وابتدوا يكلموهم عن الدين ويفهموهم فيه وما عادش خالص قانون القبيلة ولا إن ليهم عاداتهم وتقاليدهم الكاستمز المختلفة. أوكي؟ And also Scotland obtained peace بقى عندها سلام أخيرا ما بين North of Scotland and the South. خلاص القبائل الشمالية ما عادتش عاملة مشاكل. خلاص ما عادش فيه problems وبالتالي Scotland أهدت gift to the English literature مثلا واحد زي مين اسكتلندي احنا درسنا له سير والتر سكوت اند روبرت بيرنز دول كلهم اسكتلنديين سكوتش بوتس وكان المصلحه فيهم ان حصل بروجريس اند بروسبيريتي ان اسكتلند وابتدى يظهر سم اوف نوتابل مين ان اسكتلند. اوكي اند زي رايت اور زي روت زي روت ان انجلش اند زي بيعتبر طبعا اي حاجه اي ادب بيكتب باللغه الانجليزيه فهو بيعتبر تحت مظله الامبريلا اوف ذا انجلش ليتريتشر. اوكي سواء اللي بيتكتب في اسكتلند في ايرلاند اللي بيتكتب في امريكا في ساوث امريكا اي ادب بيكتب باللغه الانجليزيه فهو تحت الامبريلا وورد اوف ذا انجلش ليتريتشر. وبالتالي هم اهدوا ناس متقدمين جدا لانجلاند اند اسكتلند kept its rule as a good neighbor to England and one of the United Kingdom. Okay? One country of the United Kingdom المملكة المتحدة. خلاص؟ من وقتها ما عادش في مشاكل، ما عادش في revolution against the English kings. Okay? You can understand? Any question? بكده هو انتهى عصر جورج الأول وجورج الثاني، دول أهم الأحداث يعني اللي تقدري تقولي موجودة فيهم. و we will stop here and we will study inshallah George III المرة الجاية inshallah. Thank you so much.